riwayata na gano gondi Aisha radiyallahu anha ti daga ni kay fare idigere kan kati e kitun kan kata la fare ntan digere nga Allah fare nga sujudi ni misidendi awatni سبحانك لوتني اللهم إنا نعوذ بك إنا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك ونعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك الله فارني كدوا وغقل ننتي ألا إنا نعوذ برضاك من سخطك هو تنغي مرنتي أنك على دنينا بكنك على بوتينا وبمعافاتك من عقوبتك هو تنغي مرنتي أنك على ينفعينا bakan ki ngalla yanga katanga kemmo gani watanga mo ruti anki ngalla imei bakan ki ngalla senna hon ki ngalla dangani oran tai jakinde nan jaki jakinde pada mai kwani me ngaru jaki mo gobe wala ga harisi tampilen do sikannin ka nyi kadi ka kem paris ga kadi akhrajahu muslimun fi sahih sa'd bin waqas yalla atiko tai wala farenti qabana be wakorni wujine baraje dabar ni batibana ni ba yowala la parentir ndi ati ubana bena wujine baraje kharabar ni batibana ndi kam mogoy ati yusabbihu mi'ata tasbihatin fayuktabu lahu alf hasana aw yuhaddu anhu alf sayyi'a rawahu muslimun ati ankamana wujine baraje kita batibana ndi kenni kiyai subhanallahi annatin ku kamita ina wujine baraje sahan kamada ngani mina wujine golle bure buru gabakan golle burundi حديث تنبيلن دون عطنين قاقدي أخرجه مسلم في صحيحه أبو ذر يلا فاري صلى الله عليه وسلم أتي أتي يلا فاري صلى الله عليه وسلم أتي على كل سلامة على كل سلامة من الناس صدقة فكل تبيحة صدقة وكل تحليلة صدقة وكل تحميلة صدقة وكل تكبيرة صدقة وأمر بالمعروف صدقة ونهي عن المنكر صدقة ويجزئ من ذلك ركعتان يركعهما من الضحى يلا فارين في حرم رمي جوكسو كان فتنغا ألا بي قول سر نبار نتائي سبحان الله إن كل نتاسو الحمد لله إن كل نتاسو الله أكبر إن كل نتاسو لا إله إلا الله إن كل نتاسو أنان كمان نبراجي نيائي nasurun yamar hisir nga baradi nyani nasurun kama hibur nga baradi nyani angana rakanu hili sali wulluhanga kengan kama maga wasana baka ngi suhai unara ga hari tanaka nyi kadi akhrajahu muslimun fi sahihi ummul mu'minina juwairitu bintul hari mu'minun nun chagani atella farna fajri sali kotaye wo abogu kandi aditu kota akunu ikedo yirudu nga melam tingkon nengame ma bete nga kinye ala farin nyilirini ati dangani ampina ta hunan ta hora ki ayba itiyo jella faren ti dangani laqad qultu ba'daki arba'a kalimatin thalath marrat law wuznat bima qulti mundhu al-yawm lawaznatuhun subhanallahi bihamdihi 'adada khalqihi wa ridaa nafsihi wa zinata 'arshihi wa midada kalimatihi ajella faren ti dangani ida ligan qutu nagati ako tanu sikki bane kundi gan qutu na gati begani ko taru sikki kumbara je gani sa woni branching kara baninga adu an kinga ke wuce be sunya ta gulu kundu anga lam pingon ne nambe ke be gana kencu sok kin kabara je ta woni branching kara baninga nke gai fari gara kubi gan qutu kuna gati be nu ko taru sikki de kun an kalle ke jitana ibraju iwan kallu ku baraju jitana kundi gan qutu na gati kandiya allah fari na ko taru sikki bane kenya ni nandi subhanallahi bihamdihi عدد خلقه ورضاء نفسه وزينة عرشه ومداد كلماته كل يوم قلت نغتي أتي لك وقت نفسي كباني ونلقى حديث نغاني غدي أخرجه الترمذي جابر بن عبد الله رضي الله عنه جل فارنتي أفضل الذكر لا إله إلا الله ألم تنكن نشوف سرين كبيا كن ننتي لا إله إلا الله ونلقى حديث نغاني أخرجه الترمذي غدي جابر رضي الله عنه جل فارنتي من قال سبحان الله بحمده غرست له نخفة في الجنة جل فارنتي سرسوغناتي سبحان الله بحمده تاسو يوا tamari tingen tipi angka man iwa tamari tingen tontonan angka man dangani angar jannan kandi onara ga hadis yang kani akhrajahu at-tirmidhi ibn mas'ud radhiyallahu anhu jalla farenti iga daga kamundi bitamaga warenga ido nabillah ibrahim agemu ati dangani muhammadu aqore minni ummataka salam
واخبرهم ان الجنة طيبة التربة وعذبة الماء وانها قيعان وان غراسها سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر رواه الترمذي اتنا بالله ابراهيم تيكي غيفاري دنغاني محمد انا امم تولون كونين دنغاني انا تي دنغاني ارجانا خاخدي ارجانا تي دنغاني ارجانا دي اسي انجورا اني ينبرا اسري نياني اني تواغولا دنتي ارجانا خاخدي جيبه غانا غوندي علي نيني هاري هون نغايت انا امم تولون تواغولا دنتي ارجانا كي خاخدي يتوبه لغا يتوبه لغا نغوندي للهول من غانو غني كن نغنتي سبحان الله الحمد لله لا اله الا الله الله اكبر هنا كل الهول رغا اني تي هان كمان نغني اواغو انغاكو كون مو غوبي دي يوتيوب نغا غار جان كان نغني يتل لنغابونو كون ني حديث تانجي كن نغا كن نغنا سو ولا غارينغا حديث كي اخرجه البخاري ومسلم ابو موسى الاشعري اتل فارنتي دغني يا لان تان كان دربا كتا نابرينغا جلي ارجنا نابروندي با اتي ولا فاري دادي دي لا حول ولا قوه الا بالله كني نابرينغي جلي ارجنا نابروندي الله اكبر او اخنو كواريس غريبي بانغاندي كني كاي هو وان كم ماغاندي نان نوندي اغان كم ماغا وسنا اغان كم مبكا دين انت نان دانغات لي نيابي هو تنا كم ماي كينغاني بيدي انغا انغول سينا قهونغا خومباني بين لفرنا قاتي من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد سيسوغنا هي كرما سغتا نو بريك نغوندي كين انتا جلا نغوندي اتي هي ساغان تجن كين خبار كاتا ني مي الله انت رغا انت مراجنا كم مي ها ساغي غنا بانغان ين كم ننتي هو ما غان بي نغوندي اغان كم ما غا وسنا كين غيل قيفار تشندي ايني الله بين كون ني خبارك كين ني يردن كوبينو الله بي كون نغري غلا فرغنا بانغان نغنا حديث نو ننتي iwa kurini ne lendo sugo bankanu kun kanu kallun terenga ne lendo ne lu aro sugo banu allan pin kono benu kan kawanta kurini kun terenga ba onana ga hadithe ni akhrajahu muslimun fi sahih abu hurayra radiyallahu anhu ajalla faris sallallahu alaihi wasallam ati man qala hina yusbihu wa hina yumsi subhanallahi bihamdihi fi yawmin 100 marra في يوم 100 مرة لم يأتي أحد بأفضل مما جاء به إلا أحد قال مثل ما قال أو زاد جل فارنتي سرسوغناتي سبحان الله وبحمده سغبسو كميتا مولا نلسو كميتا أجل فارنتي سرسوغ براجين تاري سجلاها رب رنغا نمبوان كمانا براجينغا مسربغناكو نمكوتان قلنغا ورانا حديث قاني اخرجه مسلم في صحيحه ابو هريره رضي الله عنه تي ولك تغفار قوتايو اكما جل فاري ما لقيت من عقرب لدغتني البارحه جل فاري نانتون ديمبلو دوري دارو اجين كارن الله فاري انت راني اما لو قلت هنا امسيت اعوذ بكلمه الله التامات من شر ما خلق لم يضرك اتي حقت بان الله angali ganti nellekey a'udhu bikalimati llahi tammat ngata ngay murunti alla digan koto timmantonga baka hobre balaga kentaga ati nandu ke manyan torono onalaga hadithen qani akhrajahu abu daud alla faris sallallahu alaihi wasallam abu hurairah alla farinia agra illakare awatni asbahna wa asbaha almulku lillahi walhamdulillahi يا وطن اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك النشور أغنى لك ري أني كدوا وكنون نلنقى ناكني أوتني اللهم بك أمسينا وبك نحيا وبك نموت وإليك المصير ونارغ حديث قاني أخرجه أبو داود والترمذي وقال حديث حسن صحيح سيدنا أبو بكر رضي الله عنه قدائه أجل فارغ نغني دغامون يقول كورين نغني با الله فارغ دي اللهم فاطر قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة رب كل شيء ومليكه أشهد أن لا إله إلا أنت أعوذ بك من شر نفسي وشر الشيطان وشركه أتي كدوا ونكو صغبنا أدن اللو حديثنا قونا أخرجه مسلم في صحيحه ابن مسعود تي الله فارس صلى الله عليه وسلم أني تنيا إلنا إن لنا كن يوتني أمسينا وأمس الملك لله والحمد لله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير
ربي أسألك خير ما في هذه الليلة وخير ما بعدها وأعوذ بك من شر ما في هذه الليلة وشر ما بعدها. ربي أعوذ بك من الكسل وسوء الكبر. ربي أعوذ بك من عذاب في النار وعذاب في القبر. رواه مسلم. يلا فارني كدواو نكونو نلسو ولنا حديث قاني أخرجه أبو داود والترمذي وقال حديث حسن صحيح. خبيب رضي الله عنه ألا فارن صحابني نيت ألا فارن تي دعاني يا عبد الرحمن بن خبيب ألا فارن تي دعاني تي قل هو الله أقول أعوذ برب الفلق أقول أعوذ برب الناس يكو كوتان نقول لتانوسيكي ألا وان كمان كسنه برسويا. حديثنا قال من أخرجه أبو داود والترمذي وقال حديث حسن صحيح ابن عثمان بن عفان جل فارنتي ما من عبد يقول في صباح كل يوم ومساء كل ليلة بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم ثلاث مرات إلا لم يضره شيء. جل فارنتي كميسو سلامي سواناتي صغبسو أرون نلسو أنك دواوكو تانو نيري تانو سيكي أتلا فارنتي تورا سلطان كمان كتنا دواو كني من غاي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء هو السميع العليم التورا سلطان كمان كتنا أنا ركتا هم كني هون قاي غريغا يرجو هون بنوا كنني ساقو حقا تن قاي غريغا أولا لكم نغني حديثي كان من أخرجه الترمذي حذيفة رضي الله عنه تيالا فاري صلى الله عليه وسلم غني ساقا أن يتنيا باسمك اللهم أحيا وأموت راتي الله تي انت غنيني نابيرني تي انت غنيني نكالا. حديثنا قال من غدي اخرجه البخاري ومسلم الله فاري صلى الله عليه وسلم اتي فاطمه دغاني ادي كي سيدنا علي اتي خانا سحو سحو تي رنكم ماي قال سبحان الله غتاني كرسكو قال الله اكبر غتاني كرسكو قال لا اله الا الله قال الحمد لله انكو تنجيكرو سيكو سبحان الله الحمد لله الله اكبر قال بانسكو تنجيكرو سيكو. حديثنا قال اخرجه مسلم في صحيح ابو هريره جل فارنتي خبانا بيغنا ساكو تيغا اما غدو هيتا ساكو تيغا كما كنو غالي انا كونكو تيرا ايرامين غا تيبغا كيتين اغنا ساكو تيغا كما كونكو اغنا ساكاناتي باسمك ربي وضعت جنبي وبك ارفعه ان امسكت نفسي فارحمها وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين. أتانك من ناتي باسمك ربي تي إنكما أنتونا تي الله تي إنكما أنتونا نين تتين شغنيني الله جلنغني نونكي كي وطلو ورونا أنا أنيما جلنغني نونكي كي ساقينا إلنغنا كري أني نونكي نتنغا تيهونا أنغانكو مسرون تنغانا تكيبه ونالك حديث ينقاني أخرجه البخاري ومسلم عائشة أجل فاري صلى الله عليه وسلم غير ساقا قل نقصكي أبي خرنا أني هوتكا تكيتنغا أني من مسائي أني أغم مسائي أني هاتن دمبانكو تنجو مسائي تاي أكتنغا كتنقين بني دنجرد ونالك حديث ينقاني أخرجه البخاري ومسلم براء بن عازب رضي الله عنه تيالا فاري صلى الله عليه وسلم أتي أنغانا ساقو atangana angana pili sawana sali jilaga anna sawu ankiti teen kamman anna kidwa uko kinyaga nanti allahumma aslamtu nafsi ilayka wa wajjahtu wajhi ilayka wa fawwadtu amri ilayka wa alja'tu dhahri ilayka raghbatan wa rahbatan ilayka la malja'a wa la manja minka illa ilayka amantu bi kitabika alladhi anzalt wa nabiyyika alladhi arsalt atanna kidwa uko anninya digal lagaru be rangi konno angana sakka angana ka ken no ni su angana na gelli ajana dum ko ndu kumane wala ga hadith en qani akhrajahu muslimun anas radiyallahu anhu tiyalla farinya agana daga sa ko tiren kama watni alhamdulillah alladhi at'amana wa saqana wa awana wa kafana fa kam mimman la kafiya lahu wa la muwi anati tiginga al dangani kebe goro yigandi agaro minindi agara sagron kinoyi agaro raga no kahiduya na to gol sir nan gaba bire ken gondi kapana ganta kin kamangare aga kamangut na kahiduya sir nan gaba bire ken gondi maga wasana ganta kin kamandangani aga kamam maga wasana baka hosi alla da ke kasan tawusun wadangani tigin alla dangani
حديثنا قول أخرجه الترمذي ألا فارين يغنى سقو أني كتن تغندي إكن كمبارا أكيد تيا أني كن كمبارا تي مري إكن كمبارا مري